إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا اللهم ارحمنا يا رحمن ارحم حالنا وارحم عيالنا وارحم أولادنا وارحم مسلمين في كل مقام يا غفار اغفر ذنوبنا واستر عيوبنا واشر صدورنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة عين وجعلنا للمتقين إماما اللهم إني أعوذ بك من الهم والحزن والجبن والبخل وغلبة الدين وقهر الرجال اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال اللهم من أحييته منا فأحييه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم إني أسألك الهدى والتقى والأفاف والغنى اللهم يا قاضي الحاجات اقضي حاجاتنا ويا دافي البليات اغفر بلياتنا اللهم يا دافي البليات اغفر بلياتنا اللهم إني أسألك الجنة ونعوذ بك من النار اللهم إني أسألك الجنة ونعوذ بك من النار رب ارحمهما كما ربياني صغيرا اللهم آتنا خير الدنيا وخير الآخرة وأنشرنا مع المتقين والأبرار الله
اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم حمد ثنا كامل تعريفات تمهيدات تمجيدات تحليلات شكر الثنا عذر بڑ عبد استام لا شريك خالق ارض و سما مالک ذر و ذرات خالق کائنات مدبر کائنات کارساز ذر و ذرات احکم الحاکمین علیم بذات الصدور فعال لما يريد حي القيوم وحده لا شريك حقيقي معبود معبود برحق ذات پاک حضرت اللہ جل جلاله جل شان درود السلام تو درود رحمت ویسن ثانی مجلسن طرف مقدس بنوئن معزز بنوئن مبارک بنوئن پروردگار عالمین تو واتنوئن ثانی طرف درودن ہن ڈول برذات اقدس و اطہر افضل الصلاۃ والسلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللهم سلم اللهم صل وسلم وبارک علی نبینا محمد وعلى آله وصحبه اجمعین صلوات اللہ وسلامه علی حبیب المصطفی نبینا محمد وعلى آله وصحبه اجمعین حمد و ثنا تو درود سلام پات درگ یموش پن کچ پیٹ سورة الاسرک معنی مفہوم تشریح توجیحات پیغامات ایم اللہ تعالی ات امت از دیوان چو تمن ای ہن تمن پیٹ کین گفت شنید تیزی تیتات این پیک پیکت کین گزارشات پیت من دون ترین جمعان اندر یت اندر از گزارش کر کی زمان گواہ یت از گزارش کر زمان گواہ یہ زمان اول پر اخرس تانچا یہ زمان صبح پر شام تانچا یہ زمان شام پر صبح تانچا یہ زمان عصر پر یا مغرب تانچا یا یہ وقت عصر چا ات زمان از گوا توی تو روب عرش پر اعلان کرن ان الانسان لفی خسر اے انسان بے شک چک سو بے شک شوی چا گیراو کرت خسار سوی خسار چو وطو سوی چک سو ولت اگر چو نقصان اس پر چون تخلیق آون کرن روب دپن لقد خلقنا الانسان فی احسن تقویم روب دپن الذي خلقك فسواك فادلك في اي صورة ما شاء ركبك یہ انسان سنس تخلیق اس تعریف کرن قرآن مجید اور انسان اس عظمت باون ولقد کرمنا اچھا سا کر کرم اجدد انام اجدد عزت اجدد فضیلت اجدد عظمت بنو آدم اس مگر یہ تل دپل یا سا چو گیراو کرت وی خسار سو اویس پنن یارن پنن ساتین ام خسار بچنی نش زنی راون کی ہو خسار چو وطو ولمتو مینو یارو دنیا چو کمزور ان خسار چن وطن پر توی پکیو پانن پان زونی جو ایک اس مسافر سنگ پوی ایت پر کریا ویس اختتام
يل تمس بنس ساتيس تمس بنس قبرس تمس بنس جانس سار الصحابيس رضي الله تعالى عنه يمس ناوس عبد الله ابن عمر رضي الله تعالى عنه مكراو عرض راوي كرن بيان پاني يه قبر دفن مينس فكس توق دشت مبارا اتي فرموهم يا عبدالله كن في الدنيا كأنك غريب او عابر السبيل ها قبر يا دنيا چوي کمزور دنيا حسمان گزار جم مسافر سن پر زندگی يا اكس راگير سن پر زندگی فرمان وكان ابن عمر يقول ام بدلوك اسواني يهي عبدالله بن عمر ام اسكر نسيت رسول كريما صلى الله عليه وسلم عبدالله بن عمر قرن وي اسن نسيت اذا امسيت فلا تنتظر السبا اذا امسيت فلا تنتظر السبا يل شام ملاقی سب دی ان صبح کرے کی انتظار خبر یہ رات ما آئیسی چان موت کے ملاقات گڑ تھو مز پروردگاری عالمین اوہی تو پیان ورن کنی ماک زندگی زانن ایچے دوتار چھم باللہ چھبے شکوہ ہے موتوك كنو بوزيد سقال في الكاج شكرو زيد ينز قس ناس قسن ما تسن نايق دوبار شم بالله ينز قس ناس غسن ما چن نایق دوبار چم باللہ مکر غفلت سکر توب چھئی فرسان عبداللہ دپنیس اذا ام سید فلا تنتظر السماء واذا اصبحت فلا تنتظر المساء يل صبح وقتك ان شام كرك انتظار ان شام كرك انتظار وايا وشت يمن سے صبح ملاقات كورك شام نوش تم قبر ہن زندگی گزار وايا ان سے دو ملاقات يم شامن ايس ملاقات ملاقات گو سانن بان منلن اندر بات کھو کجنن اندر بات کھو صبحن ايس قبرن زندگی گزار اوه دبن عبداللہ وخذ من صحتك لمرضك ومن حياتك قبل موت غنیمت زان صحت برو مرض برو صحت غنیمت زان موت برو زندگی یلسی غنیمت زانک تلچوی قرآن مجید دپن اگر نہ غنیمت زان تلچوی دپن ان الانسان لفی خسر بے شک چو انسان خسار سندر اگر نہ چل زویت یہ زندگی مغل یہ میں انام جسمت پروردگار عالمین اتمز ازمائی میں پروردگار عالمین ولنبلونکم بشیئ من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین چھئی کن سات پاک
ییلی پاکستان درتی پرکس الحمدللہ رب العالمین یلتی کنویلتی پرک یل کتی مقلایک تلتی پرک الحمدللہ الذی اطعمنی و سقانی يل جكت كيت يل فاق يل كيك يل سكتيت يل خوشي سرني اندر پرخت حمد پروردگارس سرني جائن قنقت شكر رب العالمينس سايسك پرد جائي پرن الحمد لله رب العالمين دبل مولوی کیا ہے من صرف الحمدللہ فرمو رسول کریم علیہ السلام فرمو افضل الحمد الحمدللہ یہ سب پلے جائے شکر آئین از بجا چوہ یہ زندگی یہ خسار مز واپس یہ خسار چو وقت چھے چھے پتہ دنیا اس مز کوتا ہے اس کھوچن اوے ام خسار چو زندگی نش اصحاب جناب رسول اکرم علیہ الصلوۃ والسلام صحابن سیرت ول انمول امخت نماز ون مت ابو درد رضی اللہ تعالی عنہ جو مشہور صحابی امیل ایمان اون ایمان ال پت گوئی دود پت پت رسول کریم علیہ الصلوۃ والسلام یم سی کارس پہ اثر دنیا زندگی گئی مولی تنگ امس آئی امس پرس ایک دو پن خاندار دی ام دردہ رضی اللہ تعالیٰ عنہ کیا لجز ون لا تطلب ما يطلب فلان او فلان اے میں خاندار سکے چکنے سکے چکنے طلب کرن مال فلانی سن پر امیری فلانی سن پر لماذا لصاحب الامیر و تذهب الى خلیفہ و تتکلم معه من اجل ان یوتیک من المال سکے چکنے مال طلب کر سکے چکنے دنیا مال کرن طلب ابو درد دپن یل میں پن کند دی واقعات سوال پروس ابو درد لوگوں نے پن زوجاس انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان وراکم اقمتا قودا ایمان زوجا ایمان شریک آیا تا یل میں ایمان اور ایمان ان پت گولب تعلیم حاصل کرنے تربیت رنگ در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تجل میں تعلیم بوز تجل میں تربیت بوز تجبوز میں کلامہ وار یا کلامہ نندر اکلاما ازدان دروشان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان وراکم اقبتا قودا ایلو کوئی انواجی چو دشوار گاٹی انواجی چو پرکو ترگوا دی انواجی چو تی لمحاتن مز دشوار گاٹی لا يجوز المثقلون دبن بور وول نا ہیکو تو سوادی پار کرت بور وول چ مشکل کری سپار یہ بوزم از دہان درب شان جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم یا ام دردا فانا احب ان تخفف لتلك العقبه اے میانی زوجا پتا چھے دنیا اکمال کیا جو چھوست جمع کرن بچھوست دپن ابو دردان گزلو تو روزل تاکہ گاٹی کری پار ام پت گیسے ملاقی در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم بس یاو کلام اما یہ گاٹی کیا
مقلو يا اتس دبن کہیں دو گزرے ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ سا مہمان گھر ام سی ابو دردہ رضی اللہ تعالیٰ مہمان آئے گھر مہمان اللہ مہمان نوازی کری ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ چھوئے چھوئے شام وہ دبن شامن چو مہمان آرام تراؤن اما بستری چو اکا وہ یہ گو تات کمرس تات تات جائیت جائی ابو دردہ اس امی عشق نماز پرن پت اوکری تنول کرن پت دبن بگوس آلو کرن ابو دردہ ایدی کیسا اشتاو بستر مگر علم نظر ترو ابو دردہ سن لکوٹ موسوم بچ وچم سنی میز کم لتل سردی سویت پاپ لیمیت اکن یمن وائت اکن یمن اتوائت اکن یمن مفہومن اللہ اللہ کرن امی دردہ بین کرن ابو دردہ مگر حال کیا میں سشک رکھنیت ابو دردہ یہ گوئی چانی گرو کال اسکت کلو آرام بستر کچھ دپنگ میں وانن والو ترویو بستر بگوری آرام ابو دردہ چو سمراون یہ کیا ساتھ مل دنیا اسمال مال بنن یہ چو میں کمزور گر یت کمزور گر سندر چون ابو دردہ تاون یہ نقصالت گر سندر چون تاون ابو دردہ مال میں چو بے جائی مضبوط مقال میں چو بے جائی روزن والمقال میں چو بے جائی خوبصورت مقال بشو شبراون سو مال سوئی بچوستویت گرس مال سوزن بشو نیت جمع کرن بچوستویت گرس نر کرن مال جمع ابو دردہ وات اس سوئی ایسا انسو گر اس کرو تویت گرس نر آرام ینوالو میں سوال کرن والو سو گر چنوئی تات گسن لائک ویموئیت تیم لمحات اس کیا کاؤتات گرس من گئیس دنے کیج ابو دردہ لوگو گوان نسو چن میں دنیو گر اوکھنا تو گر چو بناوان ابو دردہ اوے کن مفسر ہو یہ واقع بیان کرن پت بیان وما حدیث لائوت دنیا الا لہو ولائب وإن الدار الآخرة لہی الحیوان یہ دنیا چو کمزور ان خسار چو وط رٹو انسان چو خسار اسمت مگر بچ خسار نیسوی کر اعلان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر توی امی خساری نیش بچن چو توی کرو اعلان سور سپت اپنویو امی خساری نیش بچائیو پروردگار عالمین اق الا الذین آمن ایک پر صحاب بنے ایمان وعمل الصالحات بے کرخ عمل صالح وتواسو بالحق بے کرخ حق چو وسیعت وتواسو بالصبر بے کرخ اکی اس تلقین صبرک یہ موصور چیز ہم اپنائی ایم خساری نیش بڑیت بچن ویلز چیتی میں ہم قائنات اس اعلان کر لا الہ الا اللہ وہاں آئے کہا اس میں بڑھ نک دو وہاں آئے یہ دب ربن ان الانسان لفی خسر اگر یہ دنیا گانٹ نمو تیل چیت گر مسلم بڑ بادشاہ تم کیا چن خسار اس میں دنیا چھو کمزور دنیا چھو پائیدار ان کنسی باش ہے میں چھو ساتھ پر ہوتل کنسی باش میں چھو بینک بیلنس یوں کنسی باش بچوس خاندرک دو دو کوئنٹل ماز مالن یہ گئے کامیابی نا یہ دنیا ہے کیا یہ تو کمزور ہے کمزور ہے جدا ہونے والا ہے واللہ العظیم کنس روح دنیا کنس کرن دنیا وفا اصل چو رب دبل ان الانسان لفی قسر یہ خسارا یہ قیامت کی دو کچھ گانٹ وال کچھ خسار وال
تجهز بچیکس إلا الذين آمنوا وعملوا الصالحات. هي ایمان کیا؟ الايمان تصديق بالقلب واقرار باللسان وعمل بالجوار. ایمان چھے چھے زبان پر لا اله الا الله مگر اس کی کسی دل تی دین گا وہ امیق احکام یم گشتے پنن جسم کی حصے دن ثابت کر تن وہ چیز زیو دل تی جسم کی آنگ یہ رلائی مختصرن یہ کیا سا قرآن مجید ون یہ کیا سا بیان کو رسول کریم علیہ السلام تی زویت تی دلت تی جواری ہو کیا عمل سوئی اوائی چو علماء دبن دبن ایمان سوچ آردی عمل صالح تی شامل اگر اسا اس ایمان مز عمل کرو نبر چو گالا اہل سنت والجماعت عقید چو یس اسا ایمان چو ایمان اس من چو عمل شامل وان چو سوال یکتیا قید وانتیا ربن ایمان تا عمل صالح يتس عمل صالح ايمان سترلو ربن تتچو تاقید کہ عمل صالح کے بغیر آپ کا ایمان مکمل نہیں ہے. آپ زبان سے کتنے بھی دعویٰ کرو گے سنوانے خبر کو تاید یو تانت پن دلت پن عمل سج ثابت کرک تو تنچن تو چون ایمان تاریخ حسن وال پروردگاری وي ما ول قوت اتكزك شرح كار مي وني انا شاهد بيت من جمعه يا توري خنتل تاو مختلف جان كر مختلف تشري ايمان رسول اكرم عليه الصلاه والسلام دعا گزرو فاروق اعظم رضي الله تعالى عنه چراوي ان شاء الله اگر اس كن سات موقع يي رب سن اذن سوي تم سات کرو اس مکملت وضاحت ات حدیث سے جت ناو پہ حدیث جبرائیل علیہ الصلات والسلام امی گرامی چو فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یہاں فرماون دعا گزرو اش بہ در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبن بینما نحن عند رسول اللہ ذات یوم دعا گزرو یار چبیت فاروق اعظم چبیت پنن یارن سو اتسان مجلس من چبیت چونت میون دل قرار جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم اذا تلا لینا رجل شدید بیاد سیام دبن غجران گو سائباک سفید پوشاک لگت شدید سواد شار لا يرى عليه اثر السفر دبن نهایت سفید موی پاک مگر سفر ایک ناسار زنیوس من اتبید ولا يعرفو منا احد فاروق اعظم دبن مگر اشمن زانی علیمز کوئی یستنا یز حاضر گو در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم جلسا نبی علیہ السلام یہ آت بھی اٹھ مگر ینوالی چون باسنی امچو سفر کرمت ینوالی چون باسن امچو سفر کرمت مگر یل نظرات راون سفید پوشاک لگت واہ اوائی دب سفید پوشاک جو پسند رسول کریم صلی اللہ علیہ وسلم آج چھو مہمان تے سفید پوشاک لگی تو آمد سفید پوشاک ہی ہوتن سفید موئی تے کرت یعنی ونک مانے گو سٹا حسین جمیل سٹا خوبصورت ینوال صاحبہ جلس النبی علیہ السلام ام پد گو با ادب تشریف تویت ام پد گو باد بی ادب تشریف تویت در خدمت رسول کریم صلی اللہ زانوی ادب کریت دبن پنن دست پنی پد زانوی ادب روزت لوگ ونی وقال یا محمد اکبر نی
أن الإيمان أشنا وانون قد نكسبت كيا سبت بجن خطر إيمان وياو صاحب تيوهي لوگ وند مديتو معلوم مديتو تربیت مديتو تعلیم میں سمجھائی تو ایمان کیا گو يا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام بخاري انون امام مسلم انون محدثو انون اتفاق حدیث متفق علیہ کیا فرمو ان اخبرنی ان الايمان مديتو تعلیم ينوال جو تعلیم حاصل کرنیوم تربیت حاصل کرنیوم سوال جو سوال کرن میں ونو ایمان کیا گو یا رسول اللہ سائلن کر سوال دندان مبارک زبان مبارک خرنے دہان مبارک گویل کلام مبارک دراو ان تؤمن باللہ وملائکته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره ایمان اس تعلیم چاہیے اخن جی ایمان خالق سن ذات پاک حضرت اخن جی ایمان حقیقی معبود سن ذات پاک حضرت بین ملکن پڑ ایمان بے رب سن کتابن پڑ ایمان بے رب سن رسولن پڑ ایمان بے قیامت کس دوس ایمان وتؤمن باللہ وتؤمن بالقدر ہی بالقدر خيره وشره بينج تقدير اسپد ما خورت شر دنوال چو ذات پاک حضرت ام بوز تعلی مگر وای ون صدقت صدقت یا رسول الله بوز حل چو ونن یا رسول الله صحابہ خود ما یہ سوال کرن والے اگر سوال کر وای چ یہ ہے دپن پوز حضور بو یا رسول اللہ وریا سوال کر سوال مگلن کر ایمانک سوال کرن ادمن سوالن سن ایمانک سوال تو درا یارن فرمو یارو اتدری من سائل جو پے سوال کرن وال کوسوس اسنا زانوان یزانین یزانی پتوی یا زوستونی سیل مسندر توی چوہن پہچان اسنا از ام سنتا روپ یا رسول اللہ قال فإنه جبریل اے عمر سبا اے مینو جانی سارو یو جبریل اومد اتاكم يعلمكم دينكم يوسو تعليم دنيومت يوسو ايمان اشنا نيومت جبريل از طرف حضرت الله گن يوك سفت إلا الذين آمنوا تمن از گن يوك سفت تمچه ايمان ولا سن يا رسول الله اس جہنم کی گاٹی سے اس قبر کی سختی سے اس حشر کے میدان کی سختی سے بچنے والوں کا پہلا صفت کہ مزاج نے ایمان وال یا رسول اللہ گڈ نے کیا سکتے ایمان وال اگر ایمان آئے سے تل کیا ان الانسان لفی قصر بے شک چھو تل انسان خسار سندر یا رسول اللہ گوڑ دنیوک اگر شاسن عقید توحید اگر نئے عقید توحید اوسس اشو ناکام تو نامورات دیم عامل الصالحان بے گش اساسن عمل صالح دنوائی جیچ لازم ملزو ہائے لگا وندت رسول کریم علیہ السلام لیکن میون عیال وندت آپن ماج طائرات طیبہ آشا صدیق حضرت اللہ تعالیٰ یہ میں عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حضرت عرض
منجم ابن جدعانس متعلق سازو سٹا سلہ رحمی کرن ہو پھاکن چھانا ونو یتیمن پرورش کرن ہو بچہتن چھاون ہو فہل دالک نافیا سمود وائن سو بچہتن کیون حساس بکار سو یتیم پروری کرن حساس بکار لا ینفعو لا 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 قال رسول الله صلى الله عليه وسلم لا ينفعه كهي اسن بقى زائب وصول كيف تمن ايمان تمن ايمان وہ ايمان سے خالی قبر میں گیا دنیا سے چلا گیا اس کی عمل بیکار ہو گئی تمن کرن وزن پروردگار عالم وما کہت اس گڈس ایک ایمان وے بیان کر وضاحت صحیح بخاری کے حوال رسول کریم علیہ السلام اسامہ بن زید فرماؤ رضی اللہ تعالیٰ اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول یجاؤ بالرجل یوم القیامة صاحب سنن قیامت کی دو نفران لو قیامت کی دو فیلقا فی النار ام پترو رب النار رس رب دین اس تم نشنا جا سانن مالن ماجن دین تم نشنا جا بھر بن بوزل والن دین جہنم کی نار نشنا جا فیلقا فی النار فتن دل قطابه فی النار یہ نار اس ترویت دپن امی سیٹوت عذاب ام سن اندرم یہ نبر کرن ربائز دیج نجا میں نار اس کرت از گلزار یا رب چرس شن قائم اس ونزار یا رب ربائی جماعت دن اے نجات رباز کر سو انساری حاجت روا از بے اولاد ان اولاد از بے سوار انسوار از دسان نایتار قبر انشر نجد نجات ام خسار نجد نجات یہ ایمان زندگی کرتا ام نسوال کرنم دی توفیق از حضر بیمار انشما از گوئی بیمار انشما از دمال المانن جہنم کے نار نش نجات از دی اولادن جہنم کی ناری نش نجات از دی مگن والن جہنم کی ناری نش نجات میں نارس کرت از گلزار یا رب چرس شن قائمیس ونزار یا رب زیسیا جان و دل آلود سپدوم بخشتم پان چوک غفار یا رب ہو کے رہے گا ہو کے رہے گا یہ کلام محمد عربی علیہ السلام آسمان چو ابوز ہے کیا اس آفتاب چو ابوز ہے کیا اس شین آفتاب مگر ایک ان اپوز اوشت غلط اوشت قال رسول اللہ یہ امام بخاری نے لایا ہے اگر تو آت متعلق امام بخاری نے حدیث کے پر جمع کر تیل پیزو تو ایم خوتر یوز بٹمال نے تاہری مسجد مست پجمت صندرواری شاید درز ڈاکٹر عبداللطیب القندی حبزہ اللہ تو ای پیجو سو سماعت کرن دو کوشر پر بوزن چاہشی امام بخارین تصنیف کرن پانی کتاب ایک اندر چو حدیث صاحب اس اینر امسرائن جہنم کس نارس یل جہنم کس نارس مسترائنس امسر نیرن اندرم نیبر زیسیا جان و دل آباد سپدوم بکشتم پان چوک غفار یا رب شماری شمنکا او بنت اترن ستر کر
صفت ستار يا رب ادري اوچھے گنہی اوچھے معصیت اوچھے ربا پانی نوجوان بزرگ بوئی ماج ہمشیر اچھی ونن چھ ستر کر چھ سپت ستار يا رب چرس چن قائمیش ونزار يا رب الوك جهنم اسمز ترائس امس کر اندرم نبر امس نیرن اندرم نبر ام اندرم رجل چه جهنم اس پرناو نے یون کت پوش یت پوش جانور برون کال تیل کڑن والن مشان مشین اندن پیرن وانس برون کال اے میں دشن نی پاتا مگر بوزمت چھو يل مشين وال مشين وال چلاون تتوز جانور پھیرن گوڑ خار ابزیز راز گنن یوز اینجن پھیرن مشين سوچ پھیرن اتھے پڑی آسی جہنم انس پھیرن تو تن تنگ جہنمی فیجتمیو اہل النار علی جہنمی گسن جمع جہنمی ان ام عذاب ستنگ تم تگسن جمع فيقولون تم دن كريف اي صاحبا اي فلان ما شانك سشكنا فلاني كا دليل كا قصا اي سي پرزنو وقت اليس كنت تأمرنا بالمعروف وتنهونا عن المنكر سو سكنا واز پر لوكر سو سكنا رسج دعوت دونت برنش پنن پان برنش لوكن دپن بچو يو پنن پان کو يوس ایمان و کو يوس لکن رسج دعوت دون يوس لکن بر کامنش بچاونش دعوت دون اوا بونسوس مگر لوکن اوسوس واز پرن لوکن اوسوس تبلیغ کرن پان اوسوس کھولی پان اوسوس نعمل کرن یمک وجہ از دتم جانمس مز عذاب عذاب دن وول پروردگار عالمین ایمان تو تھا مگر عمل صالح اوسوس نجات ملوس یتی اوز مرس ان الانسان لفي كسر بشك انسان كسار سندر يا رسول الله وين بچن ز بچا كس الا الذين امنوا وعملوا الصالحات زس پسو لا تري وتواصوا بالحق وتواصوا بالصبر اكاسي ايمان يوتم صالح يوتم يا لوكن دعوت دون تلقين کرن حق بے آش اکج صبر تلقين کرن يا رسول الله صبر تلقين یہ حق دعوت یہ ایمان تا عمل صالح انشاءاللہ رلاو اس نئی جمعہ کنید کرو پت اختتام پت ونو انشاءاللہ حجرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن پر والعصر ان الانسان لفی قصر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بے شک جو زمان گواہ قسم چیم زمان کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو الان ان الانسان لفی قصر بے شک جو انسان خسار سندر یا رسول اللہ مگر بچن الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر واخر دعوانا ان الحمدللہ رب العالمين.